عليڪم پيارا دوستو پيسين سردار پوري سنڌ کي مبارڪون ڏنيون هي سنڌ جو آواز هيو ڪنهن سياسي پارٽي جو نه ڪنهن طبقي ڪنهن فرقي ڪنهن ماڻهو جو نه پوري سنڌ جو آواز هو پير پڳارو سنڌ آ سنڌ پير پڳارو آ هر طبقي جو ماڻهو امير غريب پير فقير عالم پيسين سان پيار ڪري ٿو دنيا ڏٺو چند ماڻهو سوشل ميڊيا تي جيڪڏهن ڪو آسمان جي نه هجڻ جو انڪار ڪري، چنڊ جي چانڊوڪي جو انڪار ڪري، سج جي روشني جو انڪار ڪري، اهو پنهنجو پاڻ ڄاڻي پيسين سردار سنڌ آ، سنڌ جو ٻچو ٻچو پيسين پڳاري سان پيار ٿو ڪري. الله جا ٻانها پير پڳارو گهاٽو وڻ آ، پير پڳارو سهڻي ڇت آ، پير پڳاري کي الله اهڙو تاج ڏنو آ، ان تاج جي هيٺان ويهي پوري سنڌ واسي، پورا ماڻهو مظلوم، غريب امير پنهنجي رهنمائي حاصل ڪندا آهن ۽ ڪنهن طبقي جي نه، هي سياسي ڳالهه نه هئي، سنڌ جي ٻچي ٻچي جي پاڻيء ڦڙي جي ڳالهه هئي، سنڌ جي هر ماڻهوء جي داڻي ڪڻي روزي رزق جي ڳالهه هئي. پير پاڳاري سمورن کي شعور ڏنو. سياسي اسڪور نه کپي. سائين صدر جا فرمايو ته ووٽ ڪنهن کي ڏيو، حڪومت ڪنهن کي ڏيو، پر اسان سنڌ واسين سان گڏ آهيون. سنڌ واسين جي وات تي پاڻي جو ڦڙو آيو، سڀ پيسين جي لاء دعاگو هوندا. سنڌ واسين جي زمينن ۾ داڻا ڪڻا ٿيندا، اهي ڪل پيسين پاڳاري سان هوندا. سنڌ پيسين پاڳارو آ ۽ پيسين پاڳارو سنڌ آ. چند ماڻهن کي ڇڏي ڏيو، انهن جي چوڻ سان ڇا ٿيندو؟ سنڌ بي پناهه پيسين سان پيار ڪري ٿي ۽ پيسين ته الله جي طرف کان مليل نعمت آ.